ماشاءالله ڄمون ڏسو هي زبردست. دوستو اڄ چڙهيا آهيون ڄمون جي وڻ تي. ڄمون بلڪل پچي ويا آهن. اڄ ڄمون پٽون ٿا. اڄ توهان کي مان ڏيکاريان ٿو ڄمون بلڪل منهنجا تيار ٿي ويا آهن. هي ڄمون ڏسو توهان بلڪل تيار ٿي ويا آهن. مان هن جي لاء اڄ شاپر به کڻي آيو آهيان، مٿي به چڙهيو آهيان ۽ ڄمون پٽيندس. اچو توهان کي ڏيکاريان. ڏسو دوستو ڄمون بلڪل تيار آهن. هنن کي پٽون ٿا هاڻي ڄمون کي. مان توهان کي ڏيکاريان ٿو هي ڄمون ڏسو بلڪل تيار آهن. هاڻي هنن کي پٽينداسي. جيڪي ڄمون فل پچي ويا آهن انهن کي پٽينداسي. جيڪي وري اڌ پڪل آهن انهن کي ڇڏي ڏينداسي وري اهي پچي ويندا. ان کان بعد ۾ وري پوء پٽينداسي ان کي. هي ڇپر آهي، ڇپر ڀرينداسي. توهان کي ڏيکاريان ٿو مان. هي ڏسو ڄمون ڪهڙو زبردست ڄمون آهي. زبردست ڄمون آهن. ڏسو توهان هاڻي پٽون ٿا ڄمون کي. هي شاپر ڀرينداسي ڄمون جي. دوستو ڏسندا رهو توهان. هي ڄمون جو بهترين وڻ آهي ۽ کائڻ ۾ به ڄمون زبردست آهي. شگر جا مريض جيڪو آهي هن کي تمام زياده کائيندا آهن. هي شگر فري آهي. هي ڏسو بلڪل ڄمون تيار آهن. ڄمون پٽون ٿا پيا سنگت. هي ڄمون کي اڄ ٻرو ڏينداسين، ڄمون کي ڏرو ڏينداسين، ڄمون پٽينداسين ۽ پوء هن کي وري پاڻي ۾ ڌوئبو. ڌوئي ڪري پوء هن کي لوڻ سان گڏ کائبو. لوڻ سان زبردست هي ٽيسٽ ڏيندا آهن. زبردست آهن. هيڏا به توهان کي ڏيکاريان ٿو. هاڻي هيڏي هلون ٿا. هي ڏسو زبردست پچي ويا آهن. هي آ. هاڻي هلون ٿا پاڻ هن سيڊ طرف. هن سيڊ مان توهان کي ڏيکاريان ٿو ڄمون جيڪي آهن. هوشياري سان هلون ٿا ڪٿي ڪري نه پئون. دوستو هي ڄمون توهان کي مان ڏيکاريان ٿو. هيڏي هي ڏسو هي ڄمون زبردست کڙا آهن هيڏي. هاڻي ان طرف هلنداسي، هي پٽينداسي. اچي وياسي دوستو پاڻ هن طرف. هن طرف الاهي زبردست ڄمون کڙا آهن. هي پٽينداسي هاڻي پاڻ. هي ڏسو زبردست هي ماشاءالله. هي ڏسو، هي ڏسو الاهي سارا ڄمون ماشاءالله. هاڻي پٽينداسي پاڻ هن کي. زبردست ڄمون آهن. مٿي به بيٺا آهيون. ٻيو ته هن جي وري ڄمون جي جيڪي ڪاٺي ٿيندي آهي بلڪل ڪچي ٿيندي آهي، ٽڙڪڻي ٿيندي آهي، جلدي ٽٽي پوندي آهي. ان جي ڪري ٿورو خيال ڪرڻو پوندو. دوستو هي ڏسو ماشاءالله ڄمون ڏسو هي زبردست. هن کي هاڻي ڌوئبو. ڌوئي ڪري وري پوء نمڪ لائينداسين، لوڻ لائي ڪري پوء کائبو. هي شاپر آهي، هي شاپر ڀرون ٿا. هي اڄ شاپر پاڻ کي ڀرڻي آهي دوستو. ڏسو اڄ زبردست ڄمون آهن دوستو. ان سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ڪرو، اوهان جي مهرباني ٿيندي. ۽ جنهن کي ڄمون کائڻا آهن هليو اچي منهنجي ڳوٺ، ڪمينٽ ۾ مون کي ٻڌائي، مان ان کي بلڪل ڄمون کارائيندس. وڏي مهرباني دوستن جون. دوستو منهنجي چينل کي سبسڪرائب ڪيو، اوهان جي مهرباني ٿيندي.